كنبر فقادنيا يكونكم سنا امراوي زصلني يبل مالتي هذا سلازي انا بقى بعلها زغبر غبر حبو ግን አዚ ደስ ይብለን በቃ ናብጽሉ ይቀየር ኮሙዝ መስላ ሓጎስን ደስታን ፈጽሙ ኣብ ነብሰይ ካብ ወድ ተባዕታይ ክረኽቦ ይክእልኒ ኢለ ስለዝኣምን ብኸምዝ ተሳቀየሞ እንታይ ክገብር ዝብል ሓደ ማለት እዩ ሓደ ወድ ተባዕታይ ድማ ካብ ጻንነት ያት ሒዙ ወድ መጽ ብድሕረይ ክራኸበኒ ደስ ይብለኒ ክንደይ ዝፈትዋና ዋልድ ኣለዋ ምሰን ክራኸባ ይክእልኒ እንታይ ዝብል ማለት እዩ ገና نابن ركابي خجبر كل كله حيلي دخوم يزخون يبل ورد تبعتين زراخون تريا أزيد السبلني هذا جزير ما بعلي كي ترفع بعلي زبزلكم قمة شيء جابير كابو صوركم صورنا مالي زي قبرنا قريلن ملو جن بك هذا جزير ما ولا صخير الستيرنا بدك تبعتين بس أجمعتنا حوات كأمثيل زخون عينك هايمانات كسرح جنزب كتشيكت مسل زبالي بالكان كم زي إفريم زقبرو دلو 50 شحيب له تقعد أقول لي كابا قور لي بهايمانة تمثيلك 50 شح كبي تايزي تاي صبو جيرو أوكي 10 دولار حق زي اللي خلو كل جزء أنا خزارة كلهم تاخم تلو وأتا زقول عزي انتايو أب حاجز عين الدم دملو تبلو anyway أنا أخو ما عين السبايك ممكن أنا دكتهم ورزيا صدري دكتهم هيبهم كابزل لاتهم لكم علىه تخافيلهم زبول عس صدري عبي بسنة سرعة عبي كم عينت بهار يبلي كم عينت بهار جين 10 شحيبة له كم زي شحيبة له كابي يمتيوه سرح كابدي يسرح نوي عمت يجرو إفريم نحن كلها أنا إسرائيل نيرنا 100 قبرهم أدمين دلكا حجي كلهم تمنا إفريم كم تسلوا زلوا 100 قبرهم 100 ترى قبرهم 100 قبرهم 10 شح كل جزء هيبوا له قبل كابي متسيوه كلاتن كاب صدر كاب حدارن تفعلالين تندقني شو أيريا أي سمعة أتم سبت إنسسا مالت كين إذا المسؤول الله كلن إنسساسي وفير كاين ناب حدا بوتا قبل عكني الكات وفرنمو أنت جنا حش كاين تملس انت جنا وفيركا صلا دخونه كيبلن انت جنا حش كانت تملس ازيان كو انسسان كزارباي كلا كسمعي كلا بقى اسو زبلن خلاص ايش كطلنا له 50 شحيبو افهم حونا اتا مسكل عخات تقباكا اتا عخات بتر مسيا تقباكا قس نبلك نحنا بهايمونة زباليلن تحجزو املاح حجزكا كلاتن اسو دما اسرائيل نيرنا موعلنا أسرائيل موعلنا نيرنا كلنا نفلتينا هذا سب كنديتو قدف أب كرسها كوفي الكاسي أسرائيل كوفي الكاي توجهنا كلنا تنكف سبعين عليون سبز جبرلن سبعي يبلن أبي وعيل كزبلن يبلن أبي حجر كزبلن يبلن كلنا تنبقى باي ذا واي كوبلين كندي بس حلا رايلي كنكي أفغان يزركب وتم قالنا هاكمانا تشجيرهم يمزلو نحنا بإفريم لقمات أنقالي نشجر الساتم كعب بقالنا بس قالنا ومالتيو مساعد عالم قريبة أملاخ مراكب سريح خان هزب هاد حنين لني إلو نحنا بحثناكم مساء السلام عليكم عمر قمت وعينا صباح عبرساس بساس الله رداك مالي كمو بيعني كان لن أنا صلاة مسجبر كلها كابرسة تأمرات صابب سيسات بلالا صابب سيسات أقوال كابرسة صابت أخوعيو صلاة مسجبر الله زي تنقال مالتيو أنا زجر من إذا عاب سبايزي رايو لك كندبنا إذا عاب سبايزي أنت يزجبر قريب يزبلني فيديو صريح حسني إفريم نسعبه لك إذا عاب سبايزي إذا أرجيت سباي رايو إذا عاب سباي لك كم بطاتنا رايو أبوتاتنا هاجر يحلون الصغا هايمانتو يشيء بجنزب رايو إذا عب سباي رايو أبوتاتنا هاجر يحلون الصغا هايمانتو يشيء مصدق خينو رايو نخيد حج نسمع يوم تأمراتنا يتابع سمعت من الذي أزعم يقولون زيادة ما مال سيف ترجع يبال دنيرو نخيد تاب كلها تاب كتب سلسي نسوديو
تريو زلهم كو ديابون يمساي كوي سالان تقبل زلهم كابو سنتاي تسال تريو لهم ريفولت الذي بس يمسمع على اخوان مريم مسكر نيرو እዚ ወዲ ኻ ጸሎት እናገበረ ኸሎ ካብ ኤፍሬም ጸሎት እናገበረ ኸሎ ካብ ርእሱ ገለውጥ ይብሎ ኣሎ ገለ ክንሰምዕ ኢና ናይ ኤፍሬም ዘረባ ገለ ክንሰምዕ ኢና ንኸይ ጥራይ እግዚአብሔር ዛው እንስታህ እሽታን ከፋታ ጋቲ እወ ገይሮም አክንዲ ይግረይሎም ዝምለስ እስጢፋኖስ ጌታ ተዛሪብና ይሎም ጌታ ጥሎ እስጢፋኖስ አንተ ሕልና ኣሎ ወብዚ በላዕል ተስጋ ها كبركات كمان يتفلتن ስለዚህ አኔ ለዚህ ሸለል ኩለኩም ስለዝደልይም በር ከዚያ ማህዋት ክልጥዮም ሳይ እንዳሰለ ይኸሉ ና አባሚሮን ዲያቆን ስለዝኾንካ ጽንዕታ ተአምራት ጻባ ሕጂ ክንገብራይና ራይዋ ተጻባ ተአምራት ራይዋ ክንገብሪና ጻባ ዘፍሪዋ ዘለኹም ሓልትናኩም ሳይ ሰላም ራይዋ ተባይላ ጻባ እዚያ ተጻባ ተአምራት ትገብራለሁ በስማም በቃ ተአምራት አቤት አቤት ተአምራት አቤት ተአምራት አቤት ተአምራት ጻባ አቤት አቤት ተአምራት አቤት ተአምራት ኤፍሬም ሰብ ዘይራእይ አይረ አቤት ተአምራት አቤት አቤት ተአምራት ጻባ አቤት ተአምራት ዋይ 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 ከምዚ ዳ መሰለ ተአምራት የለን አቤት አተኸንደይ ከበዝሒ አቤት واي ገንዘበይ ዝሃብ ኩሉ ጻባይ ዋይ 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 ገንዘበይ ዝሃብ ኩሉ ጻባይ አቤት ተአምራት አታታይ ድበለ ተአምራት ዳይታ አቤት እንታይ ድበለ ተአምራት ዳይታ እዚ ኤፍሬም አቤት ተአምራት ጻባ ጸሎት ምስ ገበርኩ ተአምራት ራዩ ካብ ርእሰይ ጻባ ዘይራእየ ኣይኣምኒ ዘይራእየ ወላ ሓንቲ ከኣምን ኣይክልኒ ራይዋ ጸሎት ምስ ገበርኩ ጸሎት ምስ ገበርኩ አቤት ተአምራት አቤት ተአምራት ጻሎ አቤት ተአምራት አታ ከምዚ ዓይነት ተአምራት ኣሎ ዲ ከምዚ ዓይነት ቀላል ያ ተአምራት ግብር ምሰበልኩ ጸሎት ምስ ገበርኩ ራይዎ እልል በላ ይሕዋት ኩላኸትክን አዴታት እልል በላ ተአምራት ጻባ ራይዎ ካብ ርእሰይ ምሽት ከይመስለኩም እዚ መመሸጥ ከይመስለኩም ጻባይ ራይዎ ተአምራት ይራይዎ እልል በላ ሕዋት እልል ጽሐፉ ተአምራት ይራይዎ ዘይራዮ ኩሉ ሰብ ክርኢ ኣለዎ ሸርበልዎ ተአምራት ይራይዎ ጻባ ስጋብ ሕጂ ይራይዎ ሲሉ ነዛዕ ኣሎ እልል በሉ ሕላዋት እልል በላ አዴታት እልል በላ ሕዋት ያ እልል በላ ኩሉ ሰብ ክርኢ ኣለዎ ተአምራት እዩ ኤፍሬም ክርኢ ኣለዎ ተአምራት ራይዎ ካብ ርእሰይ ራይዎ ተአምራት ራይዎ ኮረር ትብላላ ክልተ ኢሮ ሂብካሉ ጻባ 3 ኢሮሲ ራይዎ ተአምራት ራይዋ ትኸይዳላ እዚያ ንበይና ናበይ ትኸይዳላ ራይዋ መገዲ ጸጋም ሕጃ ራይዋ እዚኣ ሓቅነት የብላ ናብዚኣ ትመጽእ ነይርዋ የማን ንጸጋም ከይዳ ራይዋ እዚኣ ራይዋ ተአምራት አታ ናይ በጊ ዒድ ኸውን ድሓን ሰቕ እንደበል ራይዋ ተአምራት ራይዎ ነዚ ዘይረአየ ኣይኣምኒ ራይዎ ነዚ ዘይረአየ ሰብ ኣይኣምኒ ራይዎ ተአምራት ነዚ ዘይረአየ ተአምራት ራይዎ ተአምራት ራዩ ጻባ ራይዎ ተአምራት ራይዎ ሕዋት سيل كازين هاي عورات تأمرات جيرة انتي تأمرات رايوة إذا قال زي أسنمني خوش شو أنا تصلت مسجور كلها تأمرات رايوة صبايلنا كم يتصابا انتي زي تصابا إفريم سي بعلقنا خد الزارب تحدث إن مني خد صلت جير كتصابا ختم صلوا انتي زي تأمرات رايوة صبا مني خد أساسي بعلقنا تزارب سي ساس كاله ختمت تغلم برسخات صابا ختمت أتم سبات نعتم سوز خدوا لهم عقبلوه
ታብታብ ግበር ሕዋት ናይ መወዳእታ ክነቃልብሉ እዚኣ ኻ ሲላ ኣላትኩም እዚኣ ኻ እዛ ዶክተር ዝብላ እዚኣ ኻ ፅልልቲ እያ እዚኣ ኻ ሲላ እዚኣ ኻ ልቑማፅ ደድሕርያ ትኸይድ ሃይማኖት ዝበሃል የብላን ምእመን የብላ መውዲቕ የብላ እዚኣን ጓል ሃገረሰብን ሓንቲ እየን በቃ ኣብዚ ኣትዋ የብለን ሓንቲን እዚኣን ጓል ሃገረሰብን ዘይተዓስ ከምኡ ኣቦይ ኣይርኤካ እንታይ ክትብለካ ኣቦ ዲኻ ስኻ ኣንተ ኣቦ ዲኻ ከምኡ ኣቦይ ኣይርኤካን ኣቦ ዲኻ ስኻ ወኣቦ ዲኻ ካህን ዲኻ ኣንቱም ሰባት ኣታ ኢዶ ክንብል ኣነስ ኣበየ ዝኸዶ እንታይ ክገብር እየ ንስደት መፅአ ኣቦ ዲኻ ስኻ ኣቦይ ኣይብለካኒ ኣቦ ዲኻ ካህን ብጣዕሚ ትፃወተሉ ኣለኻ ብጣዕሚ ስማዕ እንዶ ነዚ እኳ ዝሓዞ ነዚ ዓብ ሰብኣይ እኳ ዝሓዞ ንሓውለለዲን ኣጥፊይዎ ካብዛ ማስሜዳ ኣጥፊይዎ ንሓውለለዲን ኣጥፊይዎ ካብዛ ማስሜዳ ከም ዝስወር ገይርዎ ብጣዕሚ ትሪእዋ ዘለኹም ሓፍትናኩም ምሳይ ሰላም ለችን ዕሞ ድገም ተባሂላ ፀባ ካብ ርእሳ ዝፈሳ ዘላ እዩ ርዳእኩም ኣሎ ከም ኣቦይ ኣይርኤካን ላትን መጨረሻ ስዕቐ ፅባሕ ትምለስ እያ ፀገም የብሉን እግዚኣብሔር መማልሰ ይፍጠረላ ይበሃል ዶ ነይሩ ኣይበሃል ስለዚ ንሱ ድዩ እዚ ትሪእዎ ዘለኹም እኮ ዲያቆን እዩ ምሳይ ጎይ ፀላንት ዝገብር ዘለኹም ካብ ርእስ እንታይ ፈሳ ኣሎ ትሪእዎ ኣለኹም ዘይፈልጦ ኣሎ ድዩ መፂኡ ምስ በዓል ዕቑባ ማርያም ምስክር ነይሩ እግዚኣብሔር ዝሃቦ እዩ ሕጂ ዝተሓን ንእሽተ ዕንቅፋት ኣጋጢሙ ኣሎ ኣብ ክንዲ ይቕረ ኢሎም ዝምለስ እስጢፋኖስ ጌጣት ተዛሪብና ኢሎም ስቡ ይጠፉ እንታ እስጢፋኖስ ዳ እንታይ ሕልና ኣለዎ ወብዚ በልዓ ክልተ ስጋ ተዋሃበብካ በረከት ከመን ኣይትፈልጥን ስለዚ ኣነ ነዚ ሸለል ክብለኩም ስለ ዝደልየ እምበር እዚኦም ኣሕዋት ክልቲኦም ምሳይ እንዳጸለዩ ከለዉ ንዓኻ ቀባ ሜሮን ዲያቆን ስለ ዝኾንካ